بھی کافی ہو گیا اور لائٹ بھی نہیں ہے۔ میں اپنے عامر بھائی کا شکریہ ادا کرتا ہوں، یار سلامت رہیں آپ، یقین جانیے ساری تھکاوٹ دور ہوگی۔ اللہ آپ کو سلامت رکھے، اللہ آپ کے رزق، جان، مال میں اللہ ڈھیروں برکتیں عطا فرمائے۔ میرا دل چاہ رہا ہے سارے کلاموں کو چھوڑ کے ختم نبوت کے پہلے محافظ کا ذکر نہ کروں۔ مرضی ہے، مرضی ہے، جے بݨدی ہے تے اچی سبحان اللہ یار۔ یہ دیکھیے، میں آخری بات کر رہا ہوں، زیادہ نہیں، انشاءاللہ دو سے تین شعر میں نے پڑھنے ہیں۔ اور پہلے یار کا ذکر، اچھا عامر بھائی، تھوڑا سا نا، اب یہ جو پیچھے رپیٹ زیادہ آ رہی ہے نا، اس کو تھوڑا کم رکھیے گا۔ کہہ رہا ہوں، سنیے گا۔ تک تے سہی میں یار صدیق اکبر دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تک تے سہی میں یار صدیق اکبر دا، تک تے سہی میں یار صدیق اکبر دا، تک تے سہی میں یار صدیق اکبر دا۔ یار اللہ دا یار صدیق اکبر دا، یار اللہ دا یار صدیق اکبر دا۔ تک تے سہی میں یار صدیق اکبر دا، تک تے سہی میں یار صدیق اکبر دا۔ یار اللہ دا یار صدیق اکبر دا، یار اللہ دا یار صدیق اکبر دا۔ بغیر تمہید کے شعر۔ حق کسے دا نہیں کھاوݨ والا۔ ہاتھ اٹھائیے، ہاتھ اٹھائیے۔ حق کسے دا نہیں، حق کسے دا نہیں کھاوݨ والا، حق کسے دا نہیں کھاوݨ والا، اے ہے توڑ نبھاوݨ والا، اے ہے توڑ نبھاوݨ والا۔ اعلیٰ ہے کردار صدیق اکبر دا، اعلیٰ ہے کردار صدیق اکبر دا۔ یار اللہ دا یار صدیق اکبر دا، تک تے سہی میں یار صدیق اکبر دا۔ یار اللہ دا یار صدیق اکبر دا۔ بندے جڳ تے، جڳ تے، جڳ تے رلدے ویکھے، پتہ نہیں کون سمجھے گا۔ بندے جڳ تے رلدے ویکھے، بندے جڳ تے رلدے ویکھے، ڳل ڳل تے او بھلدے ویکھے، ڳل ڳل تے او بھلدے ویکھے۔ کیڑھے؟ جنہاں کیتا نہیں اعتبار صدیق اکبر دا، جنہاں کیتا نہیں اعتبار صدیق اکبر دا۔ یار اللہ دا یار صدیق اکبر دا، تک تے سہی میں یار صدیق اکبر دا۔ یار اللہ دا یار صدیق اکبر دا۔ آخری شعر ان حضرات کے لیے جو میرے حضور کے در سے ہو کے آئے ہیں۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ آخری شعر ہے، میں چاہتا ہوں کہ جب میرا شعر مکمل ہو، سبحان اللہ کی صدا کم از کم اتنی ہو کہ مسجد کے در و دیوار گونج اٹھے۔ انشاءاللہ آپ سب تائید کریں گے اس بات کی، جو بات آپ کے سامنے رکھ رہا ہوں۔ میرے اس شعر کو مزے سے سنیں گے وہ جو میرے حضور کے در سے ہو کے آئے ہیں۔ جو نہیں جا سکے، اللہ سے دعا کرتا ہوں، یا اللہ ہم سب کو مکہ اور مدینہ کی باادب حاضری بار بار نصیب فرما۔ انشاءاللہ وہ بھی سمجھیں گے جو نہیں جا سکے، وہ بھی سمجھیں گے جو ہو کے آئے ہیں، وہ تو سمجھیں گے ہی، جو نہیں جا سکے وہ بھی سمجھیں گے انشاءاللہ۔ بات کیا ہے مولانا تبریز صاحب؟ شعر دیکھیے گا کہ تابش تکیا اکھیاں نال۔ اللہ کرے کہ آپ دوسرے مصرعے میں شامل ہو جائیں۔ تابش تکیا اکھیاں نال، تابش تکیا اکھیاں نال، مکے رولے تے جنجالے، مکے رولے تے جنجالے۔ کیویں؟ اب ہاتھ اٹھائیے گا۔ آقا نال مزار صدیق اکبر دا، آقا نال مزار صدیق اکبر دا، یار اللہ دا یار صدیق اکبر دا، تخت سئیں معیار صدیق اکبر دا، یار اللہ دا یار صدیق اکبر دا۔ اس کے دو شعر، چلیں میں ایک شعر کہہ دیتا ہوں۔ گلے کی تھکاوٹ اتنی ہے کہ اب اس پہ اصل میں لگتا زور بڑا ہے، لیکن میں کوشش کرتا ہوں انشاءاللہ اس کے۔